ኣብ ሓድሽ ኪዳን ደቂ ኣንስትዮ እንታይ ተራእየን ተፃዊተን ካብ ኣዴታት ክሳብ ደቂ መዝሙር ካብ ነጋዶ ክሳብ መራሕቲ ማሕበር ሎሚ ነቲ ብዙሕ ግዜ ዘይንዝክሮ ሓያል ኣበርክቶ ደቂ ኣንስትዮ ኣብ ምስፍሕፋሕ ወንጌል ክንፍትሽ ኢና። 20 መርማሪ ሕቶታት ሒዝናልኩም መፂና ኣለና። ሓቀኛ ታሪኸንን ዘደንቕ እምነተንን ከነቃላሓልኩም ኢና። ሰላም ክቡራት ተኸታተልቲ መንፈሳዊ ዕፀ ህይወት ቻነል፣ ኣብዛ ፍለይቲ ቪድዮ ናብ ህይወት እተን ኣብ ሓድሽ ኪዳን ዘደንቕ ተራ ዝተፃወታ ደቂ ኣንስትዮ ዕምቆት ዝመልኦ ጉዕዞ ክንገብር ኢና። መን እያ እታ መልኣኽ ብስራት ዝተነግራ ኣደ መሲሕ? እተን ቀዳሞት ምስክር ትንሣኤ ኢየሱስ ክርስቶስ መን እየን ነይረን? ኣብ ቀዳመይቲ ማሕበር ክርስትያን ደቂ ኣንስትዮ ከመይ ገረን ወንጌል ይዝርግሓ ነበራ? እንታይ ዓይነት ብድሆታት ዓወታት እዩ ነይርወን? ነዞምን ካልኦት መሰስቲ ሕቶታትን ብምምላስ ብዛዕባ እዚ ብዙሕ ግዜ ዘይዝረበሉ ኣርእስቲ ዘለኩም ፍልጠት ከተዕምቕዎን ከተስፍሕዎን ዕድል ክንረክብ ኢና። ነፍሲ ወከፍ ሕቶ ምስ መልሱ መወከሲ ጥቕሲ መጽሓፍ ቅዱስ ቀሪቡ ኣሎ። ሕቶታት ምስ መለስኩም ኮመንት፣ ሼር፣ ላይክ ግበሩ። መንፈሳዊ ዕብየት ክንረክብ ብጸጋ ክንዓቢ ናፍቲ ሕቶታት ንስገር። ሕቶ ቁጥሪ 1 ቅዱስ ገብርኤል መልኣኽ ብስራት ልደት ኢየሱስ ክርስቶስ ንመን ኣበሰረ? ሀ ንሃና፣ ለ ንሳራ፣ ሐ ፌበን፣ መ ማርያም። መልሲ ቁጥሪ 1 መ ማርያም። ሉቃስ ወንጌል ምዕራፍ 1 ፍቕዲ 26 ክሳብ 38። ሳደሰይቲ ወርሒ ገብርኤል መልኣኽ ናብ ናዝሬት እትበሃል ዓዲ ገሊላ ናብ ሓንቲ ድንግል ካብ ኣምላኽ ተላእኸ። ንሳ ካብ ቤት ዳዊት ንዮሴፍ ዝስሙ ሰብኣይ ተሓፂያ ነበረት። ስም እታ ድንግል ከዓ ማርያም እዩ። ሕቶ ቁጥሪ 2 ኣደ ዮሃንስ መጥምቕ መን እያ? ምስ ማርያም ኣደ ኢየሱስ ዝምድንአን ከመይ እዩ? ሀ ኤልሳቤጥ ሓትነኣ፣ ለ ሳራ እሞኣ፣ ሐ ማርያም ኣደ ደቂ ዘብዴዎስ፣ መ ሃና ኣደ ሳሙኤል። መልሲ ቁጥሪ 2 ሀ ኤልሳቤጥ። ኤልሳቤጥ ኣደ ዮሃንስ መጥምቅ ንድንግል ማርያም ዘመዳ ዋልሓትና እያ፣ ቀረባ ዘመዳ። ሉቃስ ወንጌል ምዕራፍ 1 ፍቕዲ 36። ኤልሳቤጥ እታ ዘመድኪ እኳ ኣብ እርግናኣ ወዲ ጠኒሳ ኣላ። ነታ መኻን እትበሃል እዚ ሻድሻይ ወርሓ እዩ። ከመይ ንእግዚኣብሔር ዝሰኣኖ ነገር የልዎን በላ። ሕቶ ቁጥሪ 3 ኣብ ቤተ መቕደስ ንህፀን ኢየሱስ ከም መሲሕ ብዛዕባኡ ትንቢት ዝተዛረበት ናይ ሓድሽ ኪዳን ነቢት መን እያ? ሀ ፌበን፣ ለ ሳጲራ፣ ሐ ቬሮኒካ፣ መ ሃና። መልሲ መ ሃና። ሉቃስ ወንጌል ምዕራፍ 2 ፍቕዲ 36 ክሳብ 38። ካብ ነገድ ኣሴር ሃና እትበሃል ጓል ፋኒኤል ኣዝያ ዝኣረገት ነቢት ነበረት። ካብ ድንግልና ሒዛ ድማ ምስ ሰብኣያ 7 ዓመት ገበረት። ንሳ 84 ዓመት ዘዕድሚያ መበለት እያ። ኣብ ቤት መቕደስ ከይወፀት ከዓ ብጾምን ብጸሎትን ለይትን መዓልትን ንኣምላኽ ተገልግል ነበረት። ሕቶ ቁጥሪ 4 ኣብ መርዓ ቃና ዘገሊላ ንኢየሱስ ክርስቶስ ማይ ናብ ወይኒ ክልውጥ
زلمنت زمالدت أد من إيا ه مريم مجدلا ل مريم أد يسوس ح يوسان ما مريم قلبا ملسي لا دنجل مريم أد يسوس وين إمبر يبلو من بمبال أمالدت يوحنس ونجيل معراف كلته كاب حدا كساب حموشته حتى قطر حموشته قويتنان مدحينان إيسوس كريستوس أمادو إلى ماي كوتا أستيني زبلا سبيتي من تبال ها هنا لا مارتا ح مريم ما سامراويت سبيتي ملتي ما سامراويت سبيتي بزعبا ما هيوت زمارا يوحنس ونجيل معرف 4 كاب 7 كساب 26 حتى قطر شدشة نعسر تغلط عمد دم زفسا زنبرت سبيتي بخمي إيا زحويت ها بصبرا رأسا بمدراز لا صلوت بمدبار ها زفر كدان قويتا بمثنكاف ما بنسحة ملسي ح زفر كدان قويتانان مدحينان إيسوس كريستوس بأمنت بمتنكاي كاب زفسس دما حويت لوكاس ماريكوس ونجل مراف حمشة فقد 25 كساسان 4 وي لوكاس ونجل مراف 8 فقد 43 كساب 48 حتى قدر شوعته نقولتنا مدحينان إيسوس كريستوسن دك مزامرتون بجنزبن بقلبتن زدقفا زنبرا جلا كابتن دك أنسيو تقاس ملسي قطر شوعته كابتن قويتانان مدحينان إيسوس كريستوسن دك مزامرتون بقلبتن بجنزبنن زدقفا زنبرا دك أنسيو مريم مجدلاويت يوهانا سبيت كوزا سوسونا كمون كالوت بزحات ين لوكاس ونجيل معرف شمونته كاب حدا ساب سلس حتى قطر شمونته نجري يسوس بناردوس قروي قبي زلخيت بصقرا زدرزت قالن سيتي من إيا ها مريم مجدلا لا سامراويت سبيتي ح مريم حفتا لازار ما إلسابيت ملسي قطر شمونته مريم حفتي مارتان الازارن يوحنس ونجيل معرف 10 تغطى كاب حدا كساب سلسة حتى قطر جعته قويتاي أبزنيركا أنت تخون حوي أي موتن نيرو زبلت من إيا ها دنجل مريم لا مريم حفتي الازار ح مارتا ما كلهم ملسي قطر جعته ح مارتا يوحنس ونجيل معرف 10 حدا فقد 20 حدا شعو مارتا إيسوس قويتاي أبزنيركا أنت تخونسي حوي أي مومتن نيرو دلت حتى قطر 10 أبقر مسكال قويتا دو إلان زنبرا قلا كابتن دك أنسيو من إيان ها دنجل مريم لا مريم قلبا ح مريم مجدلا ما كلهم ملسي ملسي كلهم ملسي دنجل مريم مجدلاويت مريم قلبا يوحنس ونجيل معرف 10 فقد 15 ماتيوس ونجيل معرف 17 فقد 55 كساب 56 حتى قطر 10 وحده أتن قدامت نتنساء قويتا زبسرا
نتي بادو مقابر زرائيا من إيان ح سلومي ل مريم عدي يعقوب ح مريم مجدلاويت ما كل ملسي ملسي كلن ملسي مريم مجدلاويت مريم عدي يعقوب سلومي يوحنا ماريكوس ونجيل فودي 16 كاب حدا سقاب شمونته لوقاس ونجيل معراف 4 كاب حدا كسب 10 يوحنس ونجيل معراف 10 فودي حدا نابزي التهيوات منفساوي channel حدث أبالا زخونكم شير لايك سبسكرايب نقبر حتى وطلع 10 كلتا نمجمرتا تنسايا كريستوس زرعيت قالن سيتي من إياه ها سلومي لمريم عدي يعقوب مريم مجدلا ما كلهم ملسي ملسي كتر 10 كلتا مريم مجدلاويت مجمرة جزية تنساي كريستوس زرايت مريم مجدلاويت يوحنس ونجيل معراف 10 فوضى 10 حدا 10 شمونته ماريكوس ونجيل معراف 16 فوضي 9 حتى وتر 10 وثلاثة قدوس بطرس كاب موت تنسى أب إيوبيا تنبر زنبرت بسناي جورا تفلت من تبهال ها سلومي لا أبيتا ح مريم مجدلاويت ما كلهم ملسي ملسي مبل 10 وثلاثة قدوس بطرس كاب موت تنسى أبيتا تبهال بغريق دما درقاس جبر هواريات معراف 9 فقدي 36 كساب 4 كلتن أب كتما إيوبيا دما أبيتا تبهال أمانيت نبرت ترجمو دما درقاس مالت إيو نساقا سناي مقبارن نتواتن مهابن التزوتر نبرت مبل 14 أفليبي نقاديت أي حري زنبرت نباولوسن بصوتون أبجزء استقبلت قالن سيتي من إيا ها ليديا لا مريم عدي يعقوب ها مريم مجدلا ما كلهم مسي ملسي مبل 14 ليديا جبر هواريات معرف 16 10 3 حساب 10 5 فقدي 4 التو مبل 10 5 مسبع البيتا أكيلاس كوينا نابلس بزعبا من قد أملاح بزبلة زمهارتو قالن سيتي من إياه ها ليديا لا فيبن ها أرسكيلا ما كلهم ملسي ملسي مبل 10 5 أرسكيلا وي أرسيكا جبر هواريات معرف 10 شمونته غدي 24 كساب 26 أبلوس أب إيفاسون كورنثوسن مبل 10 وشدشة قدوس باولوس أب ملختي رومي زنادان أجلجاليت محبر كن كريئيا زنبرت قالن سيتي من إياها ليديا ذا فيبن ح برسكيلا ما كلهم ملسي ملسي فيبن ملكت باولوس نفسه رومي مراف 10 شيف غدا حدا كساب كلته نتا نبيت كريستيان كن كريئس أجلجاليت زخنت فيبن حتنا نبخاتكم أمحتنا اللهو
ሕቶ መበል 17 ንጢሞቴዎስ ብዛዕባ እምነት ዝምሃሮ ኣድዩን ዓባዩን ስመን መነመን እዩ? ሀ ሊድያ ሰሎሜ፣ ለ ዩነቄ ሎኤስ፣ ሐ ጵርስኬላ ፌበን፣ መ ኩሎም መልሲ። መልሲ መበል 17 ኣድዩ ኤዩኒቄ፣ ዓባይ ድማ ሎኤስ፣ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ፍቕዲ 5። ሕቶ መበል 18 ኣብ መልእኽቲ ፊልሞና ጳውሎስ ሰላምታ ዘቕረበላ ጓል ኣንስተይቲ መን ትበሃል? ሀ ሰሎሜ፣ ለ ኣጵፍያ፣ ሐ ፌበን፣ መ ኩሎም መልሲ። መልሲ ኣጵፍያ። መልእክቲ ጳውሎስ ናብ ፊልሞና ምዕራፍ 1 ፍቕዲ 2 ናብ ኣጵፍያ ሓፍትና ናብታ ምሳና ኮይኑ ዝዋጋእ ኣርቅጶን ናቶም ኣብ ቤት ፊልሞና ዝእከቡ ክርስቲያንን ኢሉ ሰላምታ ይህብ። ሕቶ መበል 19 ኣብ ዕብራውያን ካብተን ብእምነት ዝተጠቕሳ ደቂ ኣንስትዮ ሓንቲ ጥቀስ? ሀ ሳራ፣ ለ ሎኤስ፣ ሐ ፌበን፣ መ ኩሎም መልሲ። መልሲ ሳራ እምነት ብዛዕባ ተስፋ ዘርኢ። ካልኣይቲ ራቼብ ነቶም ሰለይቲ ብምቕባላ ዕብራውያን ምዕራፍ 11 ፍቕዲ 11 ፍቕዲ 31። ሕቶ መበል 20 ቅዱስ ጴጥሮስ እግዚኣብሔር መልኣኹ ልኢኹ ምስ ኣድሓኖ ኣብ ኣፍ ደገ ማዕጾ ኳሕኳሕ ምስ ኣበለ ክሰምዕ ዝወፀት ግዝእቲ መን እያ? ሀ ሰሎሜ፣ ለ ሮዳ፣ ሐ ፌበን፣ መ ኩሎም መልሲ። መልሲ ሮዳ። ግብረ ሐዋርያት ምዕራፍ 12 ፍቕዲ 12 ክሳብ 13። ምስ ተፈለጦ ናብ ቤት ማርያም ኣደ እቲ ማሪቆስ ዝበሃል ዮሃንስ መፀ። ኣብኡ ከዓ ብዙሓት ተኣኪቦም ይጽልዩ ነበሩ። ጴጥሮስ ነቲ ናይ ቀጽሪ ማዕጾ ኳሕኳሕ ምስ ኣበለ ሮዳ እትበሃል ኣገልጋሊት ክሰምዖ ወፀት። ንሳ ድምፂ ጴጥሮስ ምዃኑ ምስ ኣለለየት ብታሕጓስ ዝኣክል ነቲ ማዕጾ ከይከፈተት ናብ ውሽጢ ጐየየት።